على حساب اتحاد الحراش بهدف وحيد وقعه إبراهيم بن عاشور عند الدقيقة 39، لتتواصل المسيرة الموفقة للأهلي البرايجي منذ التحاق المدرب عبد الكريم بيرا بعارضته الفنية. ونادي الاهلي فريق كبير، c'est pas une surprise et c'est très logique. OK، منعرج المباراه كان ضربه جزاء، هذا هو الحق، والكاس اختارتنا ومبروك علينا. hard luck لفريق الحراش، يقعد فريق كبير متمرس، ما راهو سهل. Au suivant. كاس الجمهوريه ماناش دايرينها objectif، رانا نلعبوها 100%، ولا كتب ربي لي ما نروحوا la finale ان شاء الله. المباراة كانت قوية كما ما يخفالكش الحال، وكانت مباراة صعيبة، même احنا اللاعبين كان عندنا شوية ضغط باش نكملوا هذه مرحلة الذهاب كاملة، نكملوها باش بأريحية. ما يخفالكش كنت فريق اتحاد الحراش اللي راهو قصر المدية، ولا احنا درنا اللي علينا وبينا باللي عندنا فريق تاع القسم الاول. ان شاء الله هكا باش تعطينا الثقة. كما حسم.